ریکوڈک مائننگ کمپنی آفس کے قریب واقع بوائز مڈل اسکول زورآباد تمام سہولیات سے محروم ہے۔ اسکول دو کمروں پر مشتمل ہے۔ چار اسٹاف سمیت طلباء کی تعداد زیادہ ہونے کی وجہ سے اس قیامت خیز گرمی میں دیوار کے سائے میں بچے تعلیم حاصل کرنے پر مجبور ہیں۔ اسکول میں پانی اور بجلی کی سہولت بالکل نہیں ہے۔ دو کمروں کی تعمیراتی کام کو ادھورا چھوڑ کر ٹھیکیدار غائب ہو چکا ہے، جس پر تاحال کوئی ایکشن نظر نہیں آتی۔ اسکول کے مسائل پر نیشنل پارٹی کے رہنما مولا بخش بلوچ کا کہنا تھا۔ چونکہ اسکول ءِ حالت وت شمئے دیما انت۔ بلوچستان حکومت تعلیمی چہ و ایمرجنسی ءِ ناما بار بار دعوی کنگ ءَ، لیکن زورآباد مڈل اسکول ءِ انتہائی افسوسناک حالت ءَ کہ دو کمرہ 2018 ءَ ٹھیکیدار ءَ آورتہ، تنون ہما وڑ ادھورا انت اور تنون آوان چھت نہ گپتگ انت، آئی وتی بل گپتہ لیکن کار نہ کنگ ءَ۔ اسکول ءِ دروازگ پرشتگ انت۔ تقریباً 150 تا 200 ادا تعداد انت اور اسٹاف سئے چار انت۔ گڑا ادا تعلیمی نظام شہ کجا بہتر بیت؟ باید کہ ادا عوامی نمائندان ہم ترجیحات انت تعلیم بوتن۔ اور افسوس انت کہ ادا ریکوڈک کے دفتر نزدیک آ ہم تعلیم ءِ حوالہ بازیں دعوی کن، گائیڈ یک وزٹ بکنت، دو سے کمرہ جوڑ کنت، کلاس روم ءِ دروازہ کھڑکیاں ریپیئر کا، بجلی نے، آپ نے۔ گڑا ادا وانگ چون بی؟ انتہائی سکیں گرمی کونڈی تا کہ زی شہ بلوچستان حکومت ءِ نیمگا، شہ پی ڈی ایم اے ءِ نیمگا باقاعدہ الرٹ جاری بوتا کہ روچ ءِ گرمی ءِ وجہ بوت کنت مخلوق ءَ نقصان رسی۔ تو اے حالت ءِ تہ زاگ برے کمران تہ گرمین چہ وڑ وانت کننت بغیر بجلی، بغیر آپ ءَ۔ تو ما ہمے مطالبہ کنن کہ باید کہ زورآباد مڈل اسکول یک تو اسٹاف ءَ پورہ کنن، کم از کم ہشت ٹیچر بینت، دومی کمرہ کہ ٹھیکیدار ادھورا اشتہ، ایشی باز پرس بی کہ اے فنڈ آئرا رستنت تو کمرہ پچی شرنت۔ اے فنڈ کجا شتنت؟ ایشی ما باقاعدہ نیب ءَ ہمے اپیل کنن کہ ایشی باید کہ تحقیقات بکنت۔ دومی عوامی نمائندہ ادا بیاونت۔ ادا حال کن، ادا یک دروازگے پرشتگ، دروازگ سرا زیادہ زیادہ 3-4 ہزار خرچہ کہ کم از کم ہمے چیزا تو آپ کننت کہ اسکول محفوظ بی۔ اور ادا آپ انتظام بکنن، بجلی انتظام کنن۔ ضرورت اس امر کی ہے کہ اسکول میں مزید کمروں کا جال بچھا کر بنیادی مسائل کے حل کے لیے اقدامات اٹھائے جائیں۔ وش نیوز، نوکنڈی۔